السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرینداں جو سارے دوست ٹھیک ہوسو۔ اللہ پاک تہاکوں سدا آباد تے شاد رکھے، خوش رکھے۔ اچھا دوستو، اڄ دی جیڑھی ساݙی ویڈیو نا، ٻہوں ہی مزیدار ویڈیو ہے۔ اے انہیں لوگیں کیتے ہے جیڑھے وقتی بادشاہ ہن، جنہیں کنے مال دولت وافر مقدار دے وچ ہے، رزق وافر مقدار دے وچ ہے، اختیار طاقت وافر مقدار دے وچ ہے۔ اے ویڈیو انہیں لوگیں کیتے ہے۔ ہک بادشاہ ہئی، وقت دا بادشاہ ہئی۔ ہک ݙینہہ اوندے محل دے وچ، اوندی دربار دے وچ ہک فقیر پہنچ ڳیا۔ فقیر ونڄ کے آکھیا، بادشاہ، اے جیڑھے محل دولت ہے، تخت تاج ہے، اے کہیں کم دا کائنی۔ تے صلہ رحمی دا مظاہرہ کیتا کر، تے سدا بادشاہی میݙے اللہ دی ہے۔ تے او جیڑھا بادشاہ ہے، اوں آکھیا، واہ فقیرا، تیکوں کیا پتہ ایں بادشاہی دے نشے دا، جݙݨ ہزاراں لوگ ساݙے سامݨے آ کے جھکدن، میݙے سامݨے آ کے، تیکوں کیا پتہ جو اوں ویلے کیا مزہ ہوندے۔ تے تہاݙے کھاوݨ پیوݨ دے جیڑھی دنیا دی تمنا ہے، جیڑھی چیز دی تہاݙے اختیار دے وچ ہوئے، اوں آکھیا، تیکوں ایں چیز دا حالی پتہ کائنی جو بھئی بادشاہی دا نشہ کیا ہے۔ ٹھیک ہے بھئی، فقیر ڳیا پیا، وقت گزردا رہ ڳیا، وقت گزردا رہ ڳیا۔ وقت گزرݨ دے بعد بادشاہ ہک ݙینہہ شکار دے اتے نکل پیا۔ شکار دے اتے نکھدا سفر کیتو نے، ہک جنگل دے وچ ونڄ تے بادشاہ دا گھوڑا سرکش تھی ڳیا۔ ٻنہیں گھوڑیاں کنے مطلب ہے علیحدہ تھی ڳیا۔ او جنگل دے وچ علیحدہ تھی ڳیا۔ گھوڑا بھڄدا بھڄدا بادشاہ ہک جا تے ڈھہ ڳیا اتھاں کر۔ تے بادشاہ دے اتے موت آوݨ آلی، اگر اوکوں 5 منٹ تک پاݨی نہ ملدا تاں۔ تے فقیر اوہو جیڑھا اوندی شاہی دے وچ آیا، او بھیس بدل تے لباس بدل تے اتھائیں کر آ ڳیا۔ اوں آکھیا، بادشاہ، بادشاہ، توں اتھاں کر کیا کریندا پئیں؟ اوں آکھیا، میں بادشاہ ہاں، وقت دا بادشاہ ہاں، تے میں اتھائیں کر پئے ڳیاں پیاں تھیا، میݙا گھوڑا سرکش تھی ڳئے، میݙے مطلب ہے قافلے کنے علیحدہ تھی ڳئے، شکار تے نکھدا سے، تے میں ہݨ اتھاں کر پیاں تھیا، تے میں ہݨ تریہہ کنے جیڑھا ہے نا بالکل مرداں۔ اوں آکھیا، بادشاہ، تیکوں پاݨی ݙیساں تے میں ایندی قیمت گھنساں۔ اوں آکھیا، منگ قیمت، جیڑھی قیمت منگدیں۔ اوں آکھیا، میں ادھی شاہی تیݙے کنے گھنساں۔ اوں آکھیا، میں بادشاہ ہاں، وقت دا بادشاہ ہاں۔ اوں آکھیا، ہوسیں بادشاہ، توں اپݨے مطلب ہے شاہی دے وچ بادشاہ ہوسیں، اتھاں کر تاں میں تیکوں پاݨی دا ݙیندا پیاں، میں اوندا مل گھندا پیاں۔ اوں آکھیا، ہک گھٹ کیتے ادھی شاہی بادشاہی دی گھن، بادشاہ مطلب ہے میں ادھی شاہی گھنساں تیݙے کنے، ہک گھٹ پاݨی دی۔ بادشاہ سوچا، اگر پاݨی نہیں ملدا تاں میں تاں مر ویساں۔ بادشاہ آکھیا، ٹھیک ہے، میکوں تیݙی شرط منظور ہے۔ اوں چمڑے دے اتے اتھائیں کر او مطلب اوندے کنے لکھوا گھدا، دستخط کرا گھدونے سی، اوں کوں پاݨی ݙتا۔ اوکوں تریہہ فل لڳی ہوئی ہئی، اوں جو پاݨی منہ تے رکھیا، او پاݨی تکھے تکھے پیوݨ پیا۔ بادشاہ تریہہ لڳی ہوئے نا، تہاکوں ݙٹھا کرو، جیڑھے ویلے فل تریہہ لڳی ودی ہوئے تاں بندہ پاݨی تکھے تکھے پیوے تے پاݨی پھس ویندے ڳلے دے وچ۔ بادشاہ کوں تریہہ فل لڳی پئی، اوں جو تکھے تکھے پاݨی چھکیا پیتوسی، اوکوں پاݨی ڳلے دے وچ پھس ڳیا۔ تاں فقیر آکھیا، اوں آکھیا، میݙے کنے ایندا وی ٹوݨا ہے، ایندا وی ٹوٹکا ہے، لیکن میں او ٹوٹکا اوں ویلے ازمیساں جیڑھے ویلے مطلب اے میݙی ٻئی شرط ہے، توں اے منیسیں، میکوں اوندی قیمت ݙیسیں۔ اوں آکھیا، منگ، کیا منگدیں؟ اوں آکھیا، اے جیڑھی تیݙی ٻئی ادھی شاہی بچی کھڑی ہے، اے وی میݙے ناں کر ݙے، میکوں ݙے ݙے۔ ولا اوں آکھیا، تیکوں اڳے ادھی شاہی ݙتی ہے میں، ول ہݨ تیکوں اے ݙیواں؟ اوں آکھیا، چلو ٹھیک ہے، نہ ݙے، تیݙی مرضی۔ اوں بادشاہ سوچا، بھئی جان ہے تاں جہان ہے، جیندا نہ رہیم تاں شاہی کہیں کم دی۔ اوں اوکوں اوں چمڑے دے اتے او وی لکھ ݙتی۔ ہݨ او جیڑھا شاہی دا مالک ہئی، او فقیر بݨ ڳیا۔ فقیر او ٹوٹکا مطلب ہے ازمایا، اوندے اتے ٹوݨا کیتوسی، جیڑھا ہئی اوندے کنے، او بادشاہ ٹھیک تھی ڳیا۔ ٹھیک تھیوݨ دے بعد بادشاہ ونڄ تے اپݨی شاہی دے وچ پہنچ ڳیا۔ ولا او تخت نشین تھی ڳیا، تخت تے ٻیٹھا ہئی تے بادشاہ اونویں بادشاہی دے نشے دے وچ ہئی۔ تے ہک ݙینہہ وت او فقیر پہنچ ڳیا۔ فقیر ونڄ کے ولا آواز ݙتی، صدا بلند کیتوسی، بادشاہ، سدا بادشاہی میݙے اللہ دی راہوݨی ہے، صلہ رحمی دا مظاہرہ کیتا کر، اے تخت تاج، زر، محل، دولت، رزق، اے مطلب اے کشا کائنی۔ تے بس بندیں دے اتے مطلب اے صلہ رحمی دا توں مظاہرہ کیتا کر۔ بادشاہ آکھیا، اڳے وی فقیرا، میں تیکوں آکھیا ہئی جو تیکوں بادشاہی دے نشے دا کیا پتہ جو اے بادشاہی کیا ہے۔ اڳے وی میں تیکوں آکھیا ہئی تے تیں وت اڄ ول توں اوہا ڳالھ کریندا پئیں۔ فقیر آکھیا، اوں آکھیا، مطلب اے درباریں کوں آکھیوسی اپݨے سپاہیں کوں جو ایں فقیر کوں دربار اچوں ٻاہروں کڈھ ݙیو۔ او آئے اونکوں، مطلب اے اوندے سپاہی اوکوں وٹھ کے فقیر کوں ٻاہروں کڈھݨ پئے۔ فقیر جیڑھا او مطلب اے رقعہ چاتی ودا ہئی، جیڑھے چمڑے دے اتے اوں لکھوائی ہئی اوندے کنے، او تحریر ݙکھایوسی انہیں کوں۔ اوں آکھیا، ایں شاہی دا بادشاہ تاں میں ہاں۔ اوں آکھیا، ایں شاہی دا بادشاہ میں ہاں، تساں تاں اے جیڑھا اتے تخت دے اتے ٻیٹھے تھیا، تساں ایکوں چا کے ٻاہر کڈھو۔ انہیں او ݙٹھا، اوں آکھیا، میں اوہو فقیر ہاں جئیں تیکوں جنگل دے وچ پاݨی ݙتا ہئی۔ تیکوں میں آکھیا ہئی نا، اے کہیں کم دی وی کائنی، رزق، محل، دولت، تخت تاج، اے کشا کائنی۔ توں تاں اللہ دے حکم دے بغیر پاݨی وی نہ پی سڳدا، اللہ دے حکم دے بغیر چل نہ سڳدا، پھر نہ سڳدا۔ تے توں اے اتھاں کیڑھی او کریندا ٻیٹھیں، تیکوں میں آکھیا ہئی۔ اوں آکھیا، میں صرف تیکوں ایہو کجھ ݙسݨا، ایہو کجھ ݙکھاوݨا ہے۔ اوں آکھیا، ایں شاہی دا مالک تے بادشاہ ایں خط دے مطابق، تحریر دے مطابق، دستخط دے مطابق میں تھینا، لیکن میں لعنت بھیڄینا اے جہیں شاہی دے اتے۔ اوں آکھیا، صرف میں تیکوں ایہو کجھ سمجھاوݨا ہئی تے ایہو کجھ ݙسݨا ہئی جو اللہ دے حکم دے بغیر اساں کجھ وی نی کر سڳدے، ساہ نی سے گھن سڳدے۔ کیا پتہ جیڑھا ساہ ہݨ اتے ویندا پئے تلے آوے یا نہ آوے۔ اوں آکھیا، تے میں صرف تیکوں ایہو کجھ ݙسݨا ہئی۔ ڳالھ کرݨ دا مقصد اے ہے جو اگر ساݙے کنے اختیار، طاقت ہے، اساں اوکوں اوندا غلط استعمال نہ کروں، اوکوں کہیں غریب دے اتے نہ ایویں مطلب ناحق ناجائز اوکوں استعمال نہ کروں۔ ساݙے کنے رزق ہے، دولت ہے، اساں اوکوں ناجائز طریقے نال، ناجائز جہیں تے ایسے انہیں کوں اساں استعمال نہ کروں۔ ڳالھ کرݨ دا، ویڈیو بݨاوݨ دا مقصد اڄ دا اے ہے۔ امید کرینا تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی، ویڈیو اچھی لڳے تاں لائک ضرور کریسو، باقی لو you تھی ڳیا۔